هلندي اچو، هلي اچو. ٻڌو ڪيري، ڪم مان هڪڙو ڏاڍو سٺو تاڻيان ۽ آسان ڪم به، پر هاڻي خبر ناهي ته الائي ڪندو الائي ڪونه ڪندو. ڪم عزت وارو هوندو ۽ پيٽ جي بک ماريندو ته ڇو نه ڪنداسين ڪم. ٻي ڳالهه ٻڌ، اسان جي مٿان ڪنهن جي به مالڪي ڪانه هوندي، اسين سڀ. اڪيلا هونداسين، خوددار هونداسين. اچو، اچو. اهو جيڪو ڇوڪرو ڪم پيو ٿو ڪري نه، پٺن ميڙ وارو، اهو ڪم ڪرڻو آ. شام جو هلي شهر ۾ وڪڻنداسين، سمجهيو؟ بابا، اسان اهو ڪم ڪنداسين. مان هن ڪم ۾ اسان کي ڪنهن جي غلامي ڪانه ڪرڻي پوندي. ماڻهو ڏسندا ته ڇا چوندا بابا؟ اهي ڇورا ٻڪرا جيڪي ڪم ڪن پئي ٿا نه، ڏسين پئي ٿي نه پنهنجي اکين سان، انهن تي ڪنهن جي به نظرداري ڪانهي، ڪنهن جي به اک ڪانهي. ڪم ڪرڻ ۾ ڪو عيب ڪونهي، ڪنهن جي اڳيان گهٽ ۾ گهٽ هٿ ته ڪونه ٿا ٽنگن، هلي جو ڪنهن جي اڳيان ٻانهون ٻڌون، سٺو ٿو لڳي ته هاڻ. هٿن ٽنگڻ کان اهو بهتر ۾ بهتر ڪم آ. هوتو، جيڪڏهن اهو فيصلو تو ڪري ڇڏيو آهي ته پوء نازان ڀلي گهر ويٺي هجي، پر مان توسان گڏ آهيان. امان، جيڪو گهر هيو اهو ته ڇڏي آياسين، هاڻي هتي ويهي ڇا ڪنداسين؟ امان، مان به اهو ئي ڪم ڪندس، پيٽ جي بک ته ختم ٿيندي. هاڻي هلو ته ٻيو ڇا هلي ته ڪيون خالي، هلو اچو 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 اچو. ڊٻ به، ڳالهه ته ٻڌ، توهان جي گهر ۾ چيڪلو آهي؟ ها، اسان جي گهر ۾ به چيڪلو لڳل آ ۽ ان چيڪلي جا چيڪاٽ پري پري تائين ويندا آهن. جڏهن گاڏي ۾ اڱار وجهي تيل لاهي هلائيندا هياسين. ها ادا، پري پري جا آواز ٻڌڻ ۾ ايندا هيا. هاڻي رڳو رات جو رڃ جا واڪا ٻڌڻ ۾ ايندا آهن. اسان ضد ۾ کيڏندا هياسين. هڪ طرف اسان پاڻ سهيڙيون ۽ ٻي طرف اسان جا ڀائر هوندا هيا. پر اهي متل ئي ميلا ويران ٿي ويا. وري محبتن جي ماڳ تي وس ٿيندي، ميلا ٿيندا، ملاکڙا ٿيندا، ڀلائي ٿيندي، سڀ ڪو پنهنجي وطن تي موٽي ايندو. اهو وقت الائي ڪڏهن ايندو. اسان روز سڄڻ جون راهون تڪينديون آهيون. لهندڙ سج جا ڪرڻا اکين کي ڌنڌلو ڪري ڇڏيندا آهن. پري پري تائين ڪنهن به پيچري تي ڪو به سڄڻ ايندي نظر ناهي ايندو. مان ته اها دعا ٿو ڪيان ته توهان جا سڀ ڀائر ۽ سهيليون محبتن جي ماڳ تي خير سان موٽي اچن. ايندا ضرور، پر جڏهن، جڏهن هن ڌرتي جي ان اجهندي. هن کي پاڻي ناهي مليو. هاڻي ته اسان جي ئي رت سان پنهنجي ان پئي اجهائي. مور ڀڄي جان بچائي. نه ته هي جيڪي تنهنجي پويان آهن نه، پنهنجي بيعزتي جو پلان ضرور وٺندا. ان جي ڪري رکان ٿو پيرن تي زور. سوپ سيريل محبتن جو ماڳ تمام ايپيسوڊس ڏسو هاڻي ايڇ ڊي ڪوالٽي ۾ وزٽ ڪريو اسان جو YouTube channel Sindh T V H D drama. Subscribe ڪيو اسان جو official YouTube channel Sindh T V H D drama ۽ وڌيڪ اپڊيٽ لاء بيل آئيڪان کي ڪلڪ ڪريو.